سروں سر توں پاݨی تار ہووے، جتھ نہ کوئی آر ویار ہووے، جتھ دھی دا نچݨ وپار ہووے، جتھ پیریں وچ دستار ہووے، جتھ ٻولݨ دی نہ جا ہووے، سچ آکھݨ سخت گناہ ہووے، اساں ایجھیں دور اچ رہندے ہیں۔ جتھاں عزتاں وی لیلام تھیون، جتھ شرفا وی بدنام تھیون، جتھ ݙاڈھے نال سلام تھیون، سر اٹھن قتل عام تھیون، جتھ ہر رشتہ پامال تھیوے، جتھ سستے خون دی ڳالھ تھیوے، اساں ایجھیں دور اچ رہندے ہیں۔ اور جتھ حق منگݨ والا رل ونڄے، انصاف کوں منصف بھل ونڄے، بن جرم دے پھاہی ٻل ونڄے، جتھ اٹیاں بھا کوئی تل ونڄے، جتھ ہر شے دا بحران ہووے، جتھ ٻہوں اوکھی گزران ہووے، اساں ایجھیں دور اچ رہندے ہیں۔ اور جتھ روز لٹیندا ݙاج ہووے، جتھ بے شرمی دا راج ہووے، جتھ ایجھیاں رسم رواج ہووے، جتھ بھیݨ دی بھیݨ پہاج ہووے، ݙینہہ ݙسدے کالی رات وانگوں، جتھ زندگی ہے سکرات وانگوں، اساں ایجھیں دور اچ رہندے ہیں۔ بہت شکریہ۔